او دوستو بھائیو عزیزو میرے ہم نواز ساتھیو تو سارے کی میری طرف میری اس ساری پارٹی کی طرف اور ہم نواز شیر خان ساتھی جناب اسد عباسی صاحب کی طرف السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بعد سلام آج بھی یہ تقریب سعیدی خوشگنی محفل جس سبب نال اساں تو سارے چاہت نال خلوص نال پیار نال اکٹھے ہویا جناب واصف امتیاز ستی صاحب انہ نشادی خان آبادی نصف صلاح دوستان براوانی جاتا خصوصا ساڑے موسن جناب ساڑے ہر دن موسم دوست عمران ستی صاحب انہوں نے بھی خصوصی چاہت اور پسند نال اساں تواڈی خدمت وچ حاضر ہاں کوشش کرساں جو کچھ جاننے ہاں جتھا تک ذہن رسائی رکھنا کوشش کرساں کہ سماہین نیا چاہتاں نے مطابق اتر سکاں بندہ کوشش کر سکنا اور بیان بھی وہ کچھ کر سکنا جو کچھ جاننا بولی بھی تھا تک سکنا جتھا تک اس نے اندر سکت ہے جتنی یہ گلا پاک نے اس کی آواز ادا کی تھی میاں صاحب عارف کڑی سرکار فرمانے کہ سدا سدا ہاتھ آندا نہیں ہے کرما دا ویلا مولا جانے نال سبب دے قد ہوسی بڑ ویلا سبب نال ویلا منعقد ہویا عرض کرساں کہ فائرنگ تھی پرہیز کرسو محفل ڈسٹرب نہ کرے آئے وقفہ اسی جس ویلے اس ویلے جتنا سن دل کرسی فائرنگ کرے آئے لوگوں دوستو جس طرح دسیا جانا کہ کوئی بھی محفل ہے کسے علاقے نے اندر منعقد ہونی کوئی بھی محفل منعقد ہونی او محفل کیتی نہیں بلکہ محفل کرائی جانی ہے جس طرح تواڈا ذوق اور شوق ہو سی جو کچھ سننا پسند کر سو اساں کوشش کر سان تساں دل راضی کریا ایک دفعہ سید کو دل نال حضور آقا نامدار تاجدار مدینہ راحت قلب و سینہ جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نہ کلمہ رل مل کے پڑھو تاکہ محفل نواز کری بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دی دیر اس میں دستور روایتی انداز نال ساز و سن اس تو بعد باقاعدہ محفل شیر خان ٹھہرے ہیں جنریٹر اپ لوڈ کٹ کرو اے لاٹا بند کر چھوڑو جنریٹر نال
تیرا نام لے اونچی پرواز کرنا رکھیا سائیں رہے دل ربا تیرا بندہ ہاں تیرے دراز کرنا سرکار فرمانے کے زاک کرے مذکور دا ذکر یار دام زاک کرے مذکور دا ذکر یار دام او آوے نظر مذکور
پرواں کا عرض کرساں اللہ دی تعریف شروع ہے ادب نا مقام ا اچھی گل ہے کدا فائرنگ تے پریز کرو یا تھوڑی دیر اساں وقفہ کر رہے ہیں تساں فائرنگ کری لو دائم اقبال مرد کلندر گجراتی نشیر پیشاں سرکار نے فرمایا کہ مولا ار رنگ وچ رنگیا رنگ تیرے رنگ رنگ ہوئے برنگ کھاوڑا ہے وہ تھمبار کھلاری آئی چھت نیلا ترتی جال لے اتت کھاوڑا ہے ਇਕ ਬਦਲਾਂ ਦਾ ਅਗੇ ਰੱਖੀ ਆਲਾ ਮੀ ਕਰਮ ਦਾ ਆਪ ਵਸਾਵਣਾ ਮੌਲਾ ਇੱਕ ਬਦਲਾਂ ਦਾ ਅਗੇ ਰੱਖ ਓਲਾ ਮੀ ਕਰਮ ਦਾ ਆਪ ਵਸਾਵਣਾ ਹੈ ਦਸਤਰ ਖਾਨ زمین کلار کے تے جیا جون تمام رجامنا ہے کوئی مکھو میرے مولا کوئی پرتا جائے تد ولوں میرے مانیا تو امر دم پائے کوئی مکھ پرتا جائے تد ولوں تو نہ والیا مکھ پرتا منا ہے مخلوقات تمام محتاج تیری واحد لا شریک صدا منا ہے خدال خلیل گلزار اندر چیخا دال ڈال ڈال چیخا و ڈال خلیل جلیل تانے او گلشن زار گلدار بنا بنائے یوسف تک شیشہ لیا تک شیشہ یوسف تک شیشہ او لیا تک شیشہ وہ کھوا سات کے مچھر بگا بنائے چھری مولا عجب تیرے راز تیرے قانون تیرے دستور با
باپ کولو بیٹا دا باگران نے ٹائم تا ہے باپ نے اکھا دا پٹی بند دیتی چھری چلا دیتی ریکن تیری حکمت اور تیرا راز اس طرح آیا مولا چھری چلا لگ سادی وائک مت کسے دے دیتی تار چڑا بڑائے سفید یعقوب سندے کیڑے جسم ایوب دے پاوڑائے جس نو کرم دی مولا جائے پر نا مول بجے جڑا آپ چراغ جگام لائے ودائم لا الہ الا اللہ ویران غلط ہے جو ٹھیک ہے وہ ایک بار پڑھتا ویران سرکار نا اگلے مقام دے خیال لکھ دائے تیرے ساغر دیا پھوانا لکھر وضو تیرے ساغر دیا پھوانا لکھر وضو
لارویاں پلاں لارویاں خاک سارویاں پلاں لارویاں او کدی صبح پڑھنا کدی شام پڑھنا
اساں چا سب سانی اجازت نال جس ویلے تساں دی مرضی ہوسی اساں شروع کرسا تے تساں وقفہ کرے جس ویلے اساں وقفہ کرسا پھر تساں شروع کرے چند ربائیاں اس زمن دا پیش کرنے ہاں بقول کسے شاعر نے کہ تیری رحمتوں کا دریا سر عام چل رہا ہے مجھے بھیک مل رہی ہے میرا کام چل رہا ہے میرے دل کی دھڑکنوں میں شامل ہے آپ کا نام یا رسول اللہ آپ کے نام کے صدقے میرا نام چل رہا ہے یا کسی نے خوبیاں تذکرہ چلے آتے کمری والے آ سب تو پہلا تیرا ذکر آیا اس لو خوبی فجر مک گئی روپے جوان ہوتے تو قربان جوان سرکار نشان تھو اگر سب زیادہ گلدار صاحب نے سرکار نے لکھیا تھا کیا او بولی رب دی او بولی رب دی صدرا نال بولی وہ بولی رب دی صدرا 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 بولی رب دی صدرا نال بولی وہ شہر I'm
خدا دا میں بلاغت
میرے کفن تے خدا نہ نام لکھیا تساں نہیں تکیا کہ میرے کولوں میرا دین میرا رب میرا رسول پوچھ رہے ہو قربان جاواں سرکار نشان تو گل کرن دا نے او کیڑا دین رسول کوں دا کیڑا او کیڑا ترجمة
ਸੋ ਕਰਿਆ ਸਾਡੇ ਕੰਨ ਵਾਹ ਵਾਹ رسول خدا کیڑا او تانو پوچھ لے او ادی تفصیل مل تو میری پہچان میرا کفن ہے میرا کفن ہی میری پہچان ناصر ذکر پاک جس تے کھلا کلا لکھیا ہوئی اس صورت نو وہ میں کھانا کماں جان آقا کے جانے جا کھانا کماں جان ترى سنا كتا
لڑی رہی او آئی ہوا مدینے